حضرت مالڪ بن دينار دمشق ۾ جامع مسجد جيڪا حضرت امير معاويه ٺاهرائي هئي، ان مسجد کي وڏي پراپرٽي هئي. دل ۾ خيال آيو، متولي مري ويو، جيڪڏهن ان مسجد جو ماکي متولي بڻائين ته تمام ڳالهه وڏي آهي. سڄو سال عبادت ۾ ويٺو، جي جماعت ڏسي ته وڏو عابد آ، وڏو عبادت گذار آ. ڳالهه سمجهو ٿا نه ڀاء؟ سڄو سال عبادت ڪيائين پر ڪجهه ڪونه ٿيو. فرمائي ٿو ته هڪڙو مرتبه دل ۾ خيال آيو مالڪ بن دينار سڄو سال الله جي عبادت ڪئي ٿي لالچ ۾، هڪڙو مرتبه رب کي انهي نيت سان پڪار ته سهي. سبحان الله. الله اڪبر ڪبيرا حضرت مالڪ بن دينار تنهنجي مقام تون قربان وڃان سڄو سال لالچ ۾ چو عبادت ڪندو پيو آ پر ٽڪي جو فائدو ڪونه مليو آ الله اڪبر ڪبيرا رات جو ٽيم آ ساڳي مسجد ۾ زارو قطار رنو آ الله مون کي معافي ملي اڄ بغير لالچ جي رب توکي پيو سنڀاليان. رات جو روئي ڪري توبه ڪئي اٿئي. صبح جو ٽيم آ. انهي ساڳي مسجد جي جماعت گڏجي آئي. چيسين مسجد جو نظام توهان جي حوالي آ. سبحان الله. روئي ڪري چوندو پيو آ واه منهنجا رب تنهنجي مهرباني. سڄو سال الله مان لالچ ۾ عبادت ڪئي آ پر ڪوئي به مان کي مسجد جو نظام ڏيڻ جي لاء تيار نه هو. الله هڪڙي رات. سچي نيت سان توکي سنڀاريو آ الله مسجد جو نظام منهنجي حوالي ٿيو آ. سبحان الله. سچي نيت سان رب کي پڪاري ته ڏسجان. الله اڪبر ڪبيرا پاڪ نبي امام الانبياء تنهنجي مقام تان قربان وڃان. الله پاڪ حضرت آدم جو تذڪرو محمد عربي کي ڄاڻايو آ. پاڪ نبي امام الانبياء تنهنجي مقام تان قربان وڃان. ساري انس ساري مخلوقات مان الله انسان کي چونڊيو آ، وري انسانن مان الله نبين کي چونڊيو آ، نبين مان الله محمد کي چونڊيو آ. سبحان الله. جيئن مان منڍ ۾ ڳالهه ڪئي، جنهن ابي اما کي ناراض ڪيو، ڀلي هزار مرتبه قرآن جي تلاوت ڪري، ذڪر اذڪار ڪري، تسبيح جو ٽڙڪو آ، پر ڪوئي فائدو نه ٿيندو. پاڪ نبي محمد عربي جو فرمان آ، جڏهن مان محمد عربي کي جنت جو سير ڪرايو هيو، منهنجو محمد ٿو فرمائي، هڪ جنت ۾ حضرت بلال جي گهمڻ جو آواز ٻڌو. پاڪ نبي ٿو فرمائي، جڏهن جنت جي وچ وچ مان مان محمد جو گذر ٿيو ته مان محمد عربي کي پنهنجي قرآن جي پڙهڻ جو آواز جنت ۾ آيو. سبحان الله. مان پڇا ڪئي، جبريل قربان وڃان. هي جو قرآن جو آواز جنت ۾ پيو هلي، آقا قربان وڃان، هي ٻيو ته ناهي، تو محمد عربي جو صحابي حارث بن نعمان آ. سبحان الله. نبي امام الانبياء جڏهن سير تون واپسي ۾ موٽي آيا، منهنجو محمد ٿو فرمائي، اين حارث، ڪٿي آ حارث؟ پاڪ نبي امام الانبياء جو صحابي آيو، منهنجو محمد ٿو فرمائي، عرض ڪهڙو تنهنجو عمل آ، جو تون ته پڙهي ته مڪي جي سرزمين تي قرآن پيو پر جنت ۾ مان محمد پاڻ ٻڌي آيو آ. سبحان الله. پاڪ نبي امام الانبياء جو صحابي روئي ڪري چوندو پيو آ، سهڻا قربان وڃان، ٻيا ته منهنجا عمل پنهنجي جاء تي پر امان جي خدمت ڪندو آ، امان دعائون ڏيندي آ. سبحان الله. پتو پئجي ويو. پتو پئجي ويو، اڄ اما جي دعا منظور ٿي وئي آ. ٽي اهڙا ٻار دنيا ۾ گذريا ٿي، جي بچپن ۾ ڳالهايو آ. جڏهن حضرت يوسف نبي تي تهمت لڳي آ ته ٻچي ٻنڌڻن ۾ ڳالهايو آ. حضرت عيسيٰ، حضرت بي بي مريم تي تهمت لڳي آ، حضرت عيسيٰ ٻنڌڻن ۾ ڳالهايو آ. حضرت جريج رحمة الله عليه تي زنا جي فتويٰ لڳي آ ته ٻچي ٻنڌڻن ۾ ڳالهايو آ. سبحان الله. اهو حضرت جريج جيڪو الله وارو ٿي گذريو آ. الله اڪبر ڪبيرا ماڻهو ڪاوڙجي پيا. اسان جي علائقي جو بزرگ آ، اسان جي علائقي جو الله وارو آ. هڪڙي مائي آ جيڪا چوندي پئي آ، آء به ڪنواري شادي به ڪونه ڪئي اٿئي، ان کي ٻار ڄمي پيو آ، تنهنجي مٿان تهمت لڳائيندي پئي آ. حضرت جريج ٿو فرمائي، مان ته اهڙو ڪم ڪيو ئي ناهي. پڇو ٿا ٻڌڻن واري ٻار کان، جيڪڏهن مان جريجل جي لاء ٻڌائي ٿو جيئن توهان کي وڻي، جي ٻار سچ ڳالهائي ته مان بري هان. سبحان الله. حضرت جريج رحمة الله عليه جڏهن مٿئون آيا، حضرت جريج جي پاڪ دامني ٿو بيان ڪري. حضرت جريج پاڻ چوندو پيو آ، منهنجي ٻي ته غلطي ناهي، مان رب جي نماز پيو پڙهان، هيڏو فرض نماز ۾ مصروف آ، هيڏو اما ٿي پڪاري، وري مان اما کي جواب ڪو نه ڏنو آ. چار مرتبه اما سڏ ڪيو، مان رب جي نماز ۾ آهيان. حضرت جريج ٿو فرمائي، بعد ۾ جڏهن مان نماز کان واندو ٿي ڪري اما ڏي ويم، اما چيو ته الله ڪندو ته دنيا ۾ ذليل ٿيندي، هيء اما جي بددعا. ابي اما جي بددعا کان بچجان. پاڪ نبي امام الانبياء جو فرمان آ، جيڪڏهن چوين ٿو جنت جي وچ وچ ۾ بنگلو ملي ته ابي ڪراڙي جو ادب ڪجان. سبحان الله. پاڪ نبي امام الانبياء ٽي مرتبا امام الانبياء پنهنجي نبوت واري چادر مبارڪ قدمن ۾ وڇائي آ. هڪڙو مرتبه حضرت اما حليمه جي قدمن ۾ پاڪ نبي امام الانبياء چادر وڇائي آ ۽ ٻئي نمبر تي پاڪ نبي امام الانبياء پنهنجي پنهنجي ڀيڻ بي بي شيما جي قدمن ۾ وڇائي آ. سبحان الله. ٽئين نمبر تي پاڪ نبي امام الانبياء جو صحابي آ. آهي ته ڪراڙو صحابي پر امام الانبياء ڏي جڏهن آيو پٽ دانهن کڻي آيو آ ته امام الانبياء انهي جي قدمن ۾ به پنهنجي نبوت واري چادر وڇائي آ. سڀ الله پاڪ انسانين کي هر مخلوق کان بلند رکيو آ. هاڻي مان اوهان کان پڇان ٿو، هڪڙي پاسي رو حضرت جبريل امين هزار مرتبه رڪعتا نماز ٿو پڙهي، پر انسان ٻه رڪعتا نماز نفل ٿو پڙهي. مولانا اشرف علي ڪانڌلوي رحمة الله عليه ڪتاب ۾ لکيو آ ته جيترو جيترو مقام عبادت جو ثواب انسان کي ملندو، جبريل کي نه ملندو. سبحان الله. جبريل کي. نه ملندو، ڇا جي ڪري حضرت جبريل زماني کون واندو آ، زماني کون آجو آ، نه زمانو آ، پر اهو انسان آ، زمين به ڳيچي ۾ آ، ڊوٽي به ڳيچيء ۾ آ، ٻار به ڳيچيء ۾، ڪسي پڪي سادي غمي ڳيچي ۾ آ، پر پوء به ان ڳالهين کي پوئتي رکي رب سان ميدان پيو ملائي، ڪمال آ ته انهي انسان جو آ. سبحان الله. ڪمال آ ته انهي انسان جو آ. الله اڪبر ڪبيرا دنيا ۾ پوري ته ڪونه ٿيندي. الله جو نبي حضرت موسيٰ پيغمبر جڏهن طور سينا تي ويندو پيو آ، هڪڙو امتي مليو آ، موسيٰ نبي ڪاڏي ٿو وڃي؟ چي وڃان ٿو رب سان ڪلام ڪرڻ جي لاء. چي هڪڙو منهنجو عرض آ. چي ڪهڙو عرض آ؟ چي منهنجي طرفان رب کي عرض ڪجان الله ايترو ڏي جو دنيا ۾ ڪنهن جو محتاج نه ٿيان. حضرت موسيٰ پيغمبر الله اڪبر ڪبيرا جڏهن طور سينا تي الله سان ڪلام ٿو ڪري الله پاڪ کي عرض ڪيائين منهنجا سهڻا الله منهنجو امتي آ تنهنجو ٻانهو آ الله هي عرض کڻي آيو آ رب فرمايو منهنجا موسيٰ ٿورو ڏيانس يا گهڻو؟ حضرت موسيٰ پيغمبر فرمائي ٿو دل ۾ خيال آيو وٺي ڏيانس ته هڪ منو وڏيرو. حضرت موسيٰ پيغمبر جڏهن موٽي آيا، پتو پيو ته فلاڻو فلاڻي ڏينهن تي فلاڻي سان ۾ دنيا مان ئي هليو ويو. حضرت موسيٰ پيغمبر سوچ جي عالم ۾ آ، ٻيو مرتبه موٽي آيو، الله پاڪ کي عرض ڪيم منهنجا سهڻا الله، مان ته چيو هوم، مان ته عرض ڪيو منهنجا الله، رب پاڪ فرمايو منهنجا موسيٰ، مان رب پڇيو هومانء ٿورو ڏيانس يا گهڻو؟ تون چيو ته گهڻو ڏي. الله پاڪ فرمايو، اي منهنجا سهڻا موسيٰ! دنيا ۾ ڪيترو به ڏيان ها چوين ها گهٽ آ، تون مان رب جو نبي آن، دادلو پيغمبر آن، مان تنهنجي دعا منظور ڪري مان الله جنت جي ماڙين جو وارث بنايو ٿمانس. سبحان الله. چيو ته دنيا ۾ پوري ٿيڻ واري ناهي. الله اڪبر ڪبيرا سارا انسان مقام وارا پوري مخلوقات مان انسانيت جو مقام مٿي آ پر الله پاڪ پوري انسانيت مان سوا لک نبين کي چونڊيو آ وري سوا لک نبين مان الله 313 نبين کي چونڊيو آ وري 313 نبين مان الله ڏهن نبين کي چونڊيو آ وري ڏهن نبين مان الله چئن نبين کي چونڊيو آ وري چئن نبين مان الله پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ کي چونڊيو آ. سبحان الله. الله اڪبر ڪبيرا هڪڙي يهودياڻي آ پاڪ نبي امام الانبياء جو فرمان آ توهان کي دشمن به دعوت سڪ سان ڏي ته قبول ڪيو. سبحان الله. توهان سان ڪو چاچي کان ڪاوڙيو ويٺو آ ڪو مامي کان ڪاوڙيو ويٺو آ ڪو پاڙي وارن کان ڪاوڙيو ويٺو آ هڪڙي يهودياڻي آ پاڪ نبي امام الانبياء ڏي عرض کڻي آئي سهڻا قربان وڃان مان اوهان جي دعوت پئي ڪرڻ چاهيان سا ارادو آ منهنجو محمد ٿو فرمائي تنهنجي دعا تنهنجو تنهنجو اهو عرض مان محمد کي قبول آ پاڪ نبي امام الانبياء آيا پر ڪراڙي جي دل ۾ بيماني آ الله اڪبر ڪبيرا جيڪو کاڌو تيار کڻي آئي ته زهر ملائي آئي آ. پاڪ نبي امام الانبياء تنهنجي مقام تون قربان وڃان جيڪڏهن اتي الله پاڻ ڳالهائي ها ته رب قادر هو جبرئيل کي موڪلي ها پر الله پاڻ قادر هو پر الله پاڪ اتي محمد جي مقام کي ظاهر ڪيو آ. سبحان الله. جيڪو رڌل پڪل گوشت آ چئي ٿو يا محمد. سبحان الله. ڳالهائي محمد عربي لا چئي ٿو يا محمد لا تاڪل انا مسموم. سبحان الله. قربان وڃان مان ته زهر سان ڀريل آهيان مان کي نه کائجانء. پاڪ نبي امام الانبياء تنهنجي مقام تان قربان وڃان. الله فرمائي منهنجا سهڻا گهٻراء نه، جيڪو تون لقمو کائي ويو آن، تنهنجي پير مبارڪ جي کٻي کڙي ۾ الله مان رکرائي، جڏهن قيامت جي ڏهاڙي اٿائيندومانء، حافظن جو سردار، عالمن جو سردار، طالبن جو سردار، ڪائنات جو سردار، پر شهيدن جو به سردار بڻائيندومانء. سبحان الله. پاڪ نبي امام الانبياء الله اڪبر ڪبيرا امام الانبياء ابي جو ادب سيکايو آ، امام الانبياء نياڻين جو چو احترام سيکايو آ. سبحان الله. الله پاڪ الله پاڪ جي نبي محمد عربي جو الله پاڪ هر لمحو محفوظ ڪيو آ. توهان اسان صبح جي نماز پڙهي ڪري وينداسي، چانهه جو ڪوپ هنيوسي وري دنيا جا چڪر پيا لڳندا. پاڪ نبي امام الانبياء ظهر نماز کان پڙهي ڪري ڇا ڪندا ها؟ عصر نماز پڙهي ڪري ڇا ڪندا ها؟ مغرب کان بعد ڇا ڪندا ها؟ عشاء کان بعد ڇا ڪندا ها؟ اچ مان ٿو ٻڌايانء. سبحان الله. پاڪ نبي امام الانبياء جڏهن فجر جي نماز پڙهي ڪري امام الانبياء جڏهن عشاء کان فارغ ٿيندا ها ته صحابه کان حال حوال وٺندا ها. سبحان الله اڪبر ڪبيرا ۽ مان ايتري قدر پڙهيو آ عصر نماز پڙهي ڪري امام الانبياء پنهنجي زالن ڏي ايندا ها. سبحان الله. توهان سڄو ڏينهن رلي رلي موٽي ايندا ري پر پنهنجي زالن تي پوء به ڪاوڙيا ايندا ري. پاڪ نبي امام الانبياء جو هر لمحو الله محفوظ ڪيو آ. محمد عربي جي گهوڙن جا نالا محفوظ، محمد جي تلوارن جا نالا محفوظ، محمد جي ٻڪرين جا نالا محفوظ. الله اڪبر ڪبيرا اجوا نبي جي ٻڪري آ، سقيا نبي جي ٻڪري آ، زڪيا نبي جي ٻڪري آ، تراب محمد جي ٻڪري آ. سبحان الله. پاڪ نبي امام الانبياء جو هر لمحو الله محفوظ ڪيو آ. امام الانبياء تنهنجي مقام تون قربان وڃان، تنهنجي عزت تون قربان، تنهنجي عظمت تون قربان، تنهنجي صفت تون قربان. محمد جو شان مٿي آ، محمد جو عنوان مٿي آ، محمد جو قرآن به جو مٿي آ. سبحان الله. پاڪ نبي امام الانبياء عصر نماز پڙهي ڪري گهر آيا. پاڪ نبي محمد عربي جون سموريون زالان گڏجي آيون، ڪا کير کڻي آئي، ڪا ستو کڻي آئي، ڪا ماني کڻي آئي، آئي آخر ۾ محمد جي عائشه. سبحان الله. پاڪ نبي امام الانبياء تنهنجي مقام تون قربان وڃان، انهي واقعي تي ته موٽي ٿو اچان. الله اڪبر ڪبيرا، طائف جو شهر اوهان ٻڌو هوندو. ان طائف جي ڪنڊ ۾ هڪڙو ڳوٺ آهي جنهن جو نالو اوطاس آهي، اوطاس. پاڪ نبي امام الانبياء انهي ڳوٺ سان جڏهن جهاد جو اعلان فرمايو، جڏهن انهي ڳوٺ جا ماڻهو قيدي بڻجي آيا، هڪڙي ڪراڙي مائي آ، محمد جي صحابه کي چوندي پئي آ، توهان کي پتو ئي ناهي، توهان محمد کان وڃي پڇو ته مان ڪير آهيان. سبحان الله. مان پاڻ گرفتار ڪرڻ ڪونه ڏينديمان. پاڪ نبي امام الانبياء جو صحابي آ، سي هڪڙي عورت آ، سائين پاڻ کي چوندي پئي آ مان توهان جي محمد کي سڃاڻان ٿي، منهنجو محمد ٿو فرمائي انهي ڪو نالو ته پڇي اچو، الله اڪبر ڪبيرا، پاڪ نبي امام الانبياء جو صحابي آ، الله اڪبر ڪبيرا، چوندو پيو آ تنهنجو نالو ڇا آهي، اسان جو محمد پڇا ڪندو پيو آ، چي منهنجو نالو آهي بي بي شيما. سبحان الله. اها بي بي شيما جيڪا حضرت اما حليمه جي نياڻي آ، چوندي پئي آ، اي محمد تي ڪلمو پڙهڻ وارو، جنهن اما جو کير محمد پيتو آ، انهي ماء جو کير مان پيتو آ. سبحان الله. پاڪ نبي امام الانبياء عليه جڏهن حضرت اما شيما ايندي پئي آ، منهنجي محمد عربي جي اکين مان لڙڪ وهي آيا. امام الانبياء پنهنجي نبوت واري چادر مبارڪ قدمن ۾ وسائي آ. سبحان الله. حضرت بي بي شيما چوندي پئي آ، سهڻا! منهنجا تنهنجي مٿون وڏا احسان the, منهنجو محمد تو ڦر منهنجي اما، حڪم ڪر اڄ محمد تنهنجا احسان لاهيندو. پاڪ نبي امام الانبياء تنهنجي مقام تان قربان وڃان. حضرت اما سيما چوندي پئي آ، اي محمد تي ڪلمو پڙهڻ وارؤ، توهان جو محمد وڏي مقام وارو آ. جڏهن اما حليمه ڪڏهن ڪڏهن پاڻ ٻڪر سان ويندي هئي. محمد پينگهڙي ۾ آ، مان لوڏيندي هيم. ٻار شرارتي ٿيندو آ، پوء پينگهو لوڏي، وري اما جو نڪري وڃي ته مان به گهر مون نڪري وڃان. حضرت بي بي سيما ٿي فرمائي، پينگهو لوڏي هلي وڃان، وري موٽي اچان، نظر ڪيان ته ساڳو پينگهو لڏندو پيو آ. سبحان الله. محمد آ. بي بي سيما چوندي پئي آ، آقا قربان وڃان، ٻيو ته منهنجو حڪم ناهي، هي منهنجي قبيلي جا ماڻهو، هي منهنجي قبيلي جي ماڻهن جو مال آ. منهنجو محمد ٿو فرمائي. اي مان محمد جا صحابيو! اڄ مان محمد اعلان پيو فرمايان، جيڪي سيما معاف ڪيو ان کي محمد معاف ڪيو. سبحان الله. منهنجو محمد ٿو فرمائي سيما! هاڻي بچپن جو زمانو مان محمد عربي جي صحابه کي مان محمد جو ٻڌاء. ڏاڍا چئو سبحان الله. سبحان الله. پاڪ نبي امام الانبياء جي ڀيڻ حضرت اما سيما ٿي فرمائي، ڪڏهن ڪڏهن جڏهن ٻڪرين سان محمد عربي وڏڙا ٿيا ته گڏ هلندا ها. حضرت بي بي سيما ٿي فرمائي. پاڪ نبي امام الانبياء جي ڀيڻ بي بي شيما ٿي فرمائي، ڪڏهن ڪڏهن جڏهن دير سان نڪرندا هئاسين، پوء ٻڪريون چرنديون ڪونه هون، صرف محمد عربي جي چهري ڏي تڪينديون. حضرت بي بي شيما ٿي فرمائي، مان لڪڻ هڻندي مان ته ٻڪريون ڇو نٿيون چرن؟ منهنجو محمد ٿو فرمائي، ڀيڻ توکي پتو ئي ناهي، محمد جو بچپن جو زمانو آ، محمد عربي جون ٻڪريون به ديدار ڪنديون هون ته ڍاپجي وينديون هون. سبحان الله. حضرت اما شيما ٿي فرمائي، ڪڏهن ڪڏهن جڏهن جهنگ مان گذر ٿيندو، وڻ گهاٽا ته وڻن جون ٽاميون به نڪري ڪري هيٺ نوڙي ڪري محمد کي سلام ڪنديون. سبحان الله. پاڪ نبي امام الانبياء تنهنجي مقام تان قربان وڃان. الله اڪبر ڪبيرا جي توهان سان پنهنجي ابي کي سو ڏئي احسان جتائيندائون، پگهار مان 1000 رپيو ڏئي پنهنجي ابي جي مٿان احسان جتائيندائون. منهنجو محمد جو صحابي آ، دانهن کڻي آيو، چيس منهنجو ابو ڪراڙو آ، جيڪو پئسو پيو ڪمايان ته حرام ڪيون ويٺو آ، کپايون ويٺو آ. پاڪ نبي امام الانبياء جو جڏهن اهو ڪراڙو ايندو پيو آ، زارو قطار روئي ٿو. ڪي پڇڻ واري چيو ڇا جي ڪري روئندو پيو آن؟ چي منهنجي دانهن محمد ڏي پهتي آ، الله رحم ڪري جي محمد عربي جي سامهون ڏوهاري ٿيم ته ڪجهه ڪونه بچندو. زارو قطار روئندو پيو آ، امام الانبياء ڏي آيو ناهي، الله چيو ڪراڙي جي تائيد ڪئي آ. سبحان الله. ايڏو ته رنو آ، ايترو ته رنو آ، منهنجو محمد ٿو فرمائي، جيڪو 80 ڏاڙهي وارو روئندو آ ته رب به حياء ڪندو آ. سبحان الله. پاڪ نبي امام الانبياء عليه جڏهن ڪراڙو صحابي ايندو پيو آ، زارو قطار روئي ٿو، منهنجو محمد ٿو فرمائي، چاچا ڇا جي ڪري ٿو روئين، قربان وڃان منهنجي شڪايت پڳي آ. منهنجو محمد ٿو فرمائي، گهٻراء نه، تنهنجي رب تائيد ڪئي آ، فيصلو تنهنجي حق ۾ آ. سبحان الله. پاڪ نبي امام الانبياء ڏي صحابي آيو، چي هي تنهنجو رشتي ۾ ڇا ٿيندو آ، قربان وڃان منهنجو ابو آ. منهنجو محمد ٿو فرمائي، انت و مالک لابيک، جيڪا تنهنجي ملڪيت آ ته تنهنجي ڪونهي، تنهنجي پيء جي آ. سبحان الله. محمد عربي ٿو اعلان فرمائي، پاڪ نبي امام الانبياء تنهنجي مقام تان قربان وڃان. منهنجو محمد عربي ٿو فرمائي ته گهر ۾ زالن سان ڀلو هلڻ صدقو آ. سبحان الله. ڀلو هلڻ توهان لاء سارو ڏينهن چانهه چڪي تي هوٽل تي ڌڪا کائينداسين پر گهر اينداسين چانهه تي جهيڙو، ڪپڙن تي جهيڙو، ماني تي جهيڙو. آئي نه آيو ڀاء. الله اڪبر ڪبيرا امام الانبياء جي حضرت اما عائشه آخر ۾ آئي. منهنجو محمد ٿو فرمائي عائشه اڄ گهر جي اڱڻ ۾ مان محمد ڪريم سان ڊڪ ڀڄ تون ٿي مارين يا مان محمد. حضرت اما عائشه پاڪ نبي امام الانبياء سان ڊوڙ ٿي پئي لڳائي. محمد عربي پوئتي رهجي ويا. حضرت اما عائشه ٽپي وئي. پوئتي نهاري ڪري چوندي پيا سهڻا مان ته ماري وئي مانء. کلي ڪري منهنجو محمد ٿو فرمائي عائشه مان محمد ڄاڻي واڻي پوئتي پاڻ ٿيو آهيان عائشه مرڪي ته محمد ڍري پئي. سبحان الله. اما عائشه ڪجهه عرصي کان بعد ۾ منهنجو محمد ٿو فرمائي عائشه اڄ توسان مان محمد ٻيهر پيو ڊڪڻ چاهيان ڇا ارادو آ؟ اما عائشه ٿي فرمائي سهڻا توهان مون کان عمر ۾ وڏا هو وري به توهان کي مان ماري ويندم پر طاقت نبوت آ ڪير پيو ماري؟ حضرت اما عائشه ٻيهر ڀڳي آ. محمد عربي ڏور نڪري آ، پري نڪري آ. منهنجو محمد ٿو فرمائي، عائشه ڪلهه تون ماري وئين، تنهنجو قرضو اڄ مان محمد برابر ڪيو آهي. سبحان الله. يعني گهر ۾ ڀلو هلڻ صدقو آ. منهنجو محمد ٿو فرمائي، جي توهان سان ڏينهن رات ماين تي باٺو پٽيون ويٺا آهون. منهنجو محمد جو صحابي آ، حضرت انجيشه تنهنجو نالو آ. پاڻ به صحابي آ، زال به صحابياڻي آ، محمد عربي ڏي پيغام ٿي موڪلي، آقا قربان وڃان، جيڪو انجيشا توهان جو صحابي آ، ڏينهن رات مان کي ماريندو پيو آ. حضور ڏي دانهن آئي، نبي صلعم فرمايو، انجيشا ڪاٿي آيو؟ پاڪ نبي فرمايو ته زال کي مارڻ بهادري ڪونهي. حضور فرمايو، مائي کي مارڻ بهادري ناهي. پاڪ نبي امام الانبياء فرمايو، انهي ٽيم تي منهنجي محمد عربي اعلان فرمايو ته زال سان ڀلو هلڻ صدقو آ. اڄ عرض ڪر ته امام الانبياء جي طريقي تي هلي ڏيکاربو. پاڪ نبي امام الانبياء تنهنجي مقام تان قربان وڃان جيڪي جهنگن جي جانورن به سڃاتو آ. امام الانبياء جي مدني زندگي آ. هڪڙو محمد جو صحابي آ، چيسين وڃان پيو مڪي مديني جي محاذ تي پهچڻو آ. سائين وچ ۾ هڪڙو جهنگ آ، جتي شينهن ۽ شير ۽ چيتا رهندا آهن. منهنجو محمد ٿو فرمائي گهٻراء نه، تون تياري ڪر مان محمد خط ٿو لکي ڏيانء. سبحان الله. الله اڪبر ڪبيرا جڏهن جهنگ ۾ پهتو آ، شينهن ته هريل هو، ڀڄندو آيو. صحابي فرمائي ٿو مان خط آڻي ڏنومانس پر ائين رڙيون پيو ڪري پڇ مان ٺڪاء ڪڍي اڳتي هلڻ لڳو. فرمائي ٿو مان نڪري ويم، وري جڏهن موٽ تي آيو آهيان وري به ساڳي ڳالهه. صحابي امام الانبياء کي دانهن ڏني آ، چيس خط به ڏکايو مان پر وهن جيڏا ڀڄندو آيو. منهنجو محمد ٿو فرمائي، شينهن توکي مارڻ جي لاء ڪونه آيو، تون ٻولي سمجهي ڪونهي، مان محمد کي جواب ملي ويو. سبحان الله. ڪهڙي ڳالهه آ؟ منهنجو محمد ٿو فرمائي، جڏهن پير.